أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة وحرم عليكم صيد البر ما دمتم حرما واتقوا الله الذي إليه تحشرون. واتقوا الله الذي إليه تحشرون. جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام والهدي والقلائد ذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات وما في الأرض وأن الله غفور رحيم وأن الله بكل شيء عليم اعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم ما على الرسول إلا البلاغ والله يعلم ما تبدون وما تكتمون أحل لكم حلال أو توني خطر كرن صيد البحر سمندري شكار كوش إحرام والن خطر كي يم سمندر من عمرها سي حجز شكسن یُس سمندرس اندر گاڈ چھُ یا کانٛہہ تہِ شِکار یُس سمندری جانورن ہُنٛد تِم کران چھِ سُہ چھُ حلال تِہنٛدِ خٲطرٕ وطعامہُ اور یُس تہِ کینٛژھا سمندرُک کھیٚون چیٚون چھُ سمندر کھیٚن چیٖز یِم چھِ چاہے تِم شِکار چہِ شکلہِ منٛز چھا یا یِم نارمٔلی جلی فِش وغیرہ یۄس پٮ۪ٹھ کَنی تھپھ کٔرتھٕے وَلہٕ سۄ تہٕ تُہۍ سۄ چھَنہٕ باسان تیوٗتاہ تیز شِکار کَرٕنۍ کِہیٖنۍ یا باقٕے چھِ آسان تِم یۄس یِم پرٛان چھِ آسان تِم کرٛیب وغیرہ تَمِکۍ قٕسمٕکۍ آسان چھِ یا یِتھٕے کٔنۍ سمندرَس منٛز چھُ جزیٖرٕ کانٛہہ
تتمنى جزيرة تم شل سبزي كم تم تم ندرت بعد تابي كسن خلاص يس لوتس يس روت وغيره في آسن شيء تم سري شيء تاني خطر حلال متى الله كم شو فائدة تلن ول شيء كان دي خطر تاني خطر إيه خاجو إيه عمرة كرن والو ولس سيارة أو بيجيب كيف لش سيارة كيا شو مراد يم كيف لول شيء آسن سيارة بريز آس غايد شوفن سيارة سيارة اور اصل چھ مراد کہ تی سیارہ مراد چھ قران کو لفظ تی یلتقیتھ بعد السیارہ سورہ یوسف اندر چونکہ سیار چھ سر مز درامت یل کیفل چھ اسن پکن تم چھ بری زنگ اسن تم چھ گوڑ اسن سکی اونٹ اسن سکی اور مراد اسن تم کم چھ چھ کیفل بنن تم چھ اسن یت پٹ گسن دکانس تائیں کیفل چھ تیلی من اکی علاق پٹ بیس علاق اسن اور تم چھ اسن واریا پکن ویل تو یا تم ون سیارہ سیارہ نعم ولی سیارہ بیم تی کیفل ول اسن تین خاطر چھ حلال سمندری کھیون تو احرام والن خاطر چھتھی وحرم علیکم صید البر اور تہ پہ آو حرام کرن خشکی ہند شکار زمینی شکار کس ما دم تم حرما یوتھ تین تو احرام کس حالت مز برقرار اسو آس نہ واتقوا اللہ بیہ کرو اللہ تعالیٰ سن تقوا اختیار الذی الیہ تحشرون یمس کن تہ جمع گھسن یو کرن یو یا تہ یو جب تہ گھسو جمع جعل الله الكعبة البيت الحرام قياما الله تعالى بنو كعبة البيت الله يعني كعبة الله الحرام يس احترام والجاي قياما يكيا بنا قيام جاي عبادة جاي كرا روزني جاي قيام يونش كرن روزني يونش عبادة كلاز للناس كنت خدر لوكرين خدر يعني الفاتي مكاغو یا کفاری قریش بھائی سوچ رہے اس پر اس پڑھن جی ایت نماز طواف کر ہمتی چ کرن تی مطلب یہ شو سونی طریق تو تا یار جو تو طریق شو ربن تو مجھے طواف کرن ایت کھڑا روز نے نماز پڑھن یہ شو تو جہلی طریق یہ شو رب سن طریق تی شو مراد کی رب دبن جعل اللہ اللہ تعالی چھ چنومت اللہ تعالی چھ بنومت کہ خانہ کعبہ سندر قیام کرن خانہ کعبہ سندر عبادت کی خاطر کھڑا کس نہیں کیشتے کہ شو رب سن حکم والشهر الحرام بیس حرمت والشهر چھ تم مجھے اس میں صورت اگو ذو القعدہ ذو الحجہ تو محرم بیگو ماہی رجب گوئی ریس الگ ریتن اس کات کرو پرتکا ریت چو پنی جائیے صور وی ریتن حرمت وی ریتن احترام وی ریتن اور یہ اس عربن جہلیت اس مجھے تم مانن تم روتی اسی اصول اور یہ روت ایسی اسلام اس مجھے برقرار والحدیہ اور یس قربان جانور حج یا عمرہ وول چو پانس سی تمہن حج یا عمرہ کرنے خاطر تو عمرہ کرنے پتہ قربان کرنے خاطر تتھ کیا چھ حدی والقلائد یہ چھ تاکید یہ طور آمد تم جانور یمن نشان اس داغ اس دن امی غرض کہ یہ سوچو کتہ کرنے قربان خانے کعبس نہ رہنے چھ عمرہ قربان یا حج قربان چاروے ذالک لتعلمو یہ چھ امی موجوب تاکہ تو زنیو ان اللہ یعلم ما فی السماوات والارض کہ روبس چھو علم یہ کیسا اسمان میں چھو تو زمین میں چھو وان اللہ بکل شیء علیم اور اللہ تعالی چھو پرت کن چیزو علم اعلمو اے لوکو یہ کت زنیو چتس تھیو ان اللہ شدید العقاب اللہ تعالی چھو شتا تیز عذاب ہے نسندر شدید عذاب ہے نسندر عقاب کرنسندر یعنی معاقبت کرنسندر بدل ہے نسندر وان اللہ غفور رحیم اور اتجایات اللہ تعالی چھو مغفرت کرنول رحم کرنول یعنی تو چھو پانے سانی عمل چھا شدید العقاب استحقاق اس مز کن تم چھ غفور رحیم کی ضرورت رب چھ شدید العقاب تہ تو سو چھ غفور رحیم تہ انسان پزی ات وچن کہ میانہ خاطر گوس رب کیا بنن غفور رحیم تہ سے عمل کرو ما علی الرسول چھن حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم سے ذمہ داری تہ مٹی الا البلاغ مگر سوئی کیا تبلیغ کرو ام سید گو کفارن بیئی تم دپن کہ ایسا انہوں نے ایمانی نعوذ باللہ نعوذ باللہ نعوذ باللہ امس کیا کھین أمس كي رسالة نبوة الله تعالى دبسي نوز بلا تاس غو غرجت تشوت تنين لكو إيماني الله تعالى أمس نبي جيري سكوم إيش عليه الصلاة والسلام أمس كوم تبليغ كون واس پڑون يس ماين تا ماين تا ماين تا مت ماين تا والله يعلم الله تعالى شو علم ما تبدون يكي ساتي ظاهر چو کرن وما تك تمون اور يكي ساتي چھپاون چو تو ظاهر دور کرتو عمل کا چھپایت کرتو عمل کا ربستو شنو کان تي تونز عمل غائب کہیں اللہ تعالیٰ کرنے ایمانیات پر تھین اور یہ قرآن احکامات سے تت پر دین عمل کرنو توفیق اور یہ منحیات تم دین سے دور توفیق سبحانک